روگا ئے۔ ہیر انت ترا۔ منا بل ات، شما وتی گپا بکنے۔ چیا دست داتا منا؟ اگاں اے سائیکلا بہا بکنے، تئی ہیالا گڑا اے باز زر کاری؟ بچا باز کم من نزاناں۔ منا اے سائیکل بہائی نہیں۔ من زاناں ترا بہائی نہیں۔ تو بہا مکنی، بہا کنوک دگہ مچی۔ گڑا شمے ہیالا اے چار مردم زوری؟ او چار مردم بہادی بہ با، ٹھیر و میری نوکاں۔ من یلا شما چو سرپد نبے۔ شمے گوما دگہ زبانے ءَ گپ کنگ لوٹی۔ بابا، ہر زبان ءَ گپ کنے بکن، بلے بس یک زبانے ءَ گپ مکن۔ آ زبان سر من سک نپرتیں۔ گندے آ زبان ءَ یکے گپ جت نا، دل چی ہمیچو ٹکرے بکن، مردم بگوشے تنا ایشی ہشت میزائل لگتگ۔ شما چو سرپد نبے۔ شابا بگوشے، چیا دست داتا منا؟ چی لوٹے؟ ما اے مسیبی ما تو پکنک ءَ مارا پسے گونے، ما باکس بے ہیال کتا۔ باکس ترا گونے؟ باکسے لوٹے؟ او۔ گڑا شمارا ڈکی و کارچ چی چے واسطہ گونے؟ اے مسیبی ما تو پکنک ءَ مارا پسے گونے۔ گڑا منا باکس گون نیستی، من نشئی نیاں۔ شر گڑا ترا اجازت واجہ، برو۔ مرچیگا بعد گندے شما یکے دیما ماچ کرتے، شمارا ہمچو تیر بیش و ٹونگ ٹونگ نبوتے ہو۔ قسم دلا بوت بوستی مانی۔ ساہ پونزا اتکگا۔ مدنی زامی جتا شما، منی پوشتا ٹپتگے۔ اگہ ما وتی سرا جل بکئی تیر بیجا شمارا نہ لگا۔ من ترا گو تو یہ ایڈیا پہلے، کچھ شومیں ایڈیا شر مارا نہ کشتی۔ گڑا بیار زر مارا بدے، میں ایڈیا نہ جنے۔ گڑا ہچکے ماترشی ہچکے بلائیں جڑپ نہ جائیں۔ کسانی جڑپا وتی طلب پورا بی۔ کمی راست، کمی راست چکر نہیں پتا، کمی راستہ، راستہ پر کمو۔ سیدھا بدارے تو قبلہ نیمگا کمو رو، قبلہ نیمگا بدارے کمو۔ برز بدار کمو، برز بدار۔ کوہ نیمگا بری کمو، کوہ نیمگا بری، کوہ نیمگا بداری کمو۔ کمو بستر انگا، کمو بستر، بستر بداری کمو انگا۔ کمو کور نیمگا برو، کور نیمگا برو کمو۔ کور نیمگا برو کمو۔ کمو پدا چپا، چپا پری کمو پدا۔ کمو پدا چپا پری۔ کمو جل کن، جل کن کمو۔ کمو۔ اڑے تو ادا نشتگے؟ سو بگنی چو کوکار ہمیں نوک در اتکا۔ چونیں مردمے تو یار؟ استاد تو ساہگا نشتگے۔ ما اودا روچ سرا ذلیلا۔ بری تو کش چپا تارینی، بری تو کش راستا تارینی، بری تو کش کوہ نیمگا تارینی، بری تو کش کور نیمگا تارینی۔ تو برو باری 5 منٹ ڈنا بوت، تو زانے کیچی نا چنتان استاد۔ من بزانی، آخر تو کنگ چی لوٹے؟ اڑے ناسرپد، سالی بی تو منی گوما گونے۔ انگت تو نزانے من چی کنگ لوٹی؟ اڑے من خلائی مردمانی آوازا ریکارڈ کنگ لوٹی۔ خلائی مردمانی، آسمان ء۔ استاد اودا بزا مردم کجی کہ من تو گپ کنی گوں بزا۔ من ترا سالی بی من تو ہمشہ ترینگا، ایشہ اے دیما ترینی، ایشہ آ دیما ترینی۔ تنیگتا من تو یا پشتگی آواز ریکارڈ کتا۔ اڑے ہستیں، چطور ہستیں؟ منی استاد گوشی ہستیں۔ استاد دروگ بندی؟ استاد ترا گپے بگوشے۔ من تو گندے ایشی ترینگ ء بدلا نا، اگاں مرچی پیپک بچتیں با بکتیں نا، استاد من تو مرچی لاکھپتی بوتگتیں۔ اڑے تو سکیں بے تحملیں مردمے ئے، ہچ کارگی نہ ئے تو۔ ایشی استاد لین شتاں۔ من تو چہ ایشی ء بدلا من تو بجلی ء بنائیتی کہ لین والا مردم عذاب کتا۔ بچا کاشک دیما ء لین شتاں۔ سردیں آپی پہ ورگا منا ترنی۔ پریج مالوکانی ستکگاں، باگ مرتگاں۔ من تو گڑا استاد بجلی بنائینی، مردم بجلی دے، منا ترا ثوابی اوں رسی۔ اڑے کمبخت، تئی اوں برے برے عقل کار کن۔ یار مرچی اولی بری تو عقل ء گپے جا۔ استاد ما ہر ٹیم پہ عقل ء گپا جی، بلے تو منی گپا نہ زورے لا۔ اڑے بچا زیادہ ہی مکن۔ ہر ٹیم وتی عقل کجا کار کن کمبخت؟ اڑے من تئی استاد، منی عقل بری بری کار نہ کن۔ تو شی منی عقل ہر ٹیم کار کن۔ زیادہ ہی شر نہیں۔ استاد، شمارا چہ پگلاں در کتا۔ مرچی روک نہ بی، بلی باندا چارنی نا۔ نہ، نہ۔ منی استاد گوشتا مرچی کارا، باندا تو استاد بے یل مدے۔ تو چکرے چکرے لازم روک بی۔ ترا ہچ نبی۔ ای تو چکرین گا من چہ پاش کا پچاں۔ چی گوشے؟ ہچ، ہچ استاد، ہچ۔ استاد ترا گپے بگوشے؟ اڑے دو بگوش۔ وھدے کہ بازار ء بجلی دئے نا، گڑا ایشی انچیں وڑے بکن نا کہ کوکی بہ ترینی۔ اے مردم ء چٹکاں استاد۔ اڑے ناسرپد۔ وھدے کہ بجلی روک بی نا، ایشی واسطہ من دگہ انجنے بنائینی۔ اے پدا ایشی ء نہ بیت، مزن بیت۔ گوک چون ایشی چکرینی۔ انو تجربہ توکا کتگائیں۔ ہت تئی لٹے۔ بجلی بارے ما کامیاب بوتی کٹو۔ نو بجلی واسطہ کس پریشان نبی۔ پورے بازار ما بجلی دیں۔ استاد، اے و ترکے۔ اڑے من ترا گوں انچو تیز چلائیں؟ اڑے چون شومیں مردمے تو؟ استاد، من کو بری ڈیٹ روشنا بی، ما چیزاں ترکی۔ کار تو گون کتا نا؟ مدام تو انچو کرے۔ صحیح کار گھر کتا یار تو۔ اڑے چوشیں شومیں مردم۔ شما گپے زانے؟ مرچی منی سر پدا پلپٹگا ایں۔ منی ہیالا نوکیں آئیڈیاے پیداک ایں۔ بیزاری کن۔ آ روچی تو گوں وتی کوریں آئیڈیاں مارا کوشارینتگ ات۔ مارا ہدا بچاریں۔ یک برے وا ما بچتیں، بلے اگاں پدا انچیں کارے بکنیں، گڑا ہچ گارنٹی نیست کہ بہ بچیں۔ اے راہ ردیں راہے ات کہ ما گپتگ ات۔ بلے کارے و کنگ لوٹیت، ہشکا سیاہ پہ سیاہ نندگ نہ بیت۔ اے رندی دکانے جنیں۔ شپا تہاریا مارا کس نہ گندی۔ تئی دماغا زاناں شریں گپ مان نیست۔ مدام انچیں بیکاریں آئیڈیاں دیئے۔ دودا، تو ہچ نہ گوشے، ہاموش ئے۔ چی سوچیا کپتگ ئے؟ ہئو، لھتے انچیں گپ اَنت کہ سوچگ پرماہنت۔ اپو آ چونیں گپ اَنت کہ ترا سوچے ءَ دور داتگ؟ زیادہ مسوچ، گنوک بئے۔ یار، اے دنیا ءَ تو بچار، مردماں انچو عجیب لگیت۔ ما درست یکیں ہدائے بندہ ایں۔ یکے سیر، یکے ور، یکے ءَ زراں پہ ایر کنگ ءَ جاگہ نیست، یکے ءَ دو وہدے نان پہ ورگ ءَ نرسیت۔ آخر اے دنیا ءَ ہچو نابرابری پرچا؟ تئی گپ مدام انچیں سٹاوٹیں گپ اَنت۔ کسی سمجھ ءَ نیایاں۔ منی گپ گنتے۔ تو نوں ہمینچو نزانئے، اے درو قسمت ءِ گپ اَنت۔ مئے قسمت ءَ بلکیں ہمینچو لکھتہ۔ ناں، اے قسمت ءِ گپ نہ اِنت۔ اللہ تعالیٰ انسان ءَ عقل ءُ ہوش داتہ۔ ہر یکے ءِ قسمت وتی جند ءِ دست ءَ اِنت۔ 100% کریکٹ۔ شما کدی سوچتگ کہ آخر ما پرچا چو بدحال ایں؟ ایشی ءِ ذمہ دار کئے اِنت؟ ما وت، قسمت یا قدرت؟ اے گپاں من نزانی، بلے من انچو زانی کہ مئے زند انچو پہ بے مقصد گوزگا اِنت ءُ مارا ہچ سد نیست۔ بلے من نوں درستیں چیز پہمتگاں۔ زند ءِ پوریں راز ءَ سرپداں۔ منی زند بے مقصد نہ روت، زوال نہ بیت۔ کٹو، تئی استاد کجے؟ اے مردمے لوٹاں۔ استاد سک بزی، کارا ایں، چون کنے؟ تو برو توار کن اکبری، ما باز ٹیم نزوریں، 5 منٹ ءَ استاد ءَ گندیں پدا رویں۔ استاد کرا ٹیم کجے؟ استاد بلائیں کارے دزگٹیں۔ دل مراد، وتی مردم ءَ بر گوں۔ کٹو۔ ہاں استاد۔ چی شمارا اڑا باڑے؟ استاد مردم ترا لوٹاں۔ مردم منا لوٹاں، ویلی کہاں نا، بیائے۔ چرے۔ دگہ پری مردم نیارے، ہاں؟ ہاں ورنا، وارش وارے حوال کنے۔ بلے واجہ، ما اتکیں تئی کرا کہ تو مارا یک شریں سوجے بدے۔ ما بے روزگار ایں۔ تچ ءُ تاکاں ما دم بو۔ مئے دماغ وانچو آؤٹ کہ من نزاناں چی بکنیں ما۔ اڑے منی وتی جندے دماغ کار نہ کن کہ منا چی کنگی یار۔ شما منی کرا اتکے سوجے واسطہ۔ بلے خیر۔ چہ دماغی کسب گوں ڈنی جاوراں ہمدپ بوگ ءِ یک دائمی کوشستے۔ اے چیز ءِ سرا وہدے کس شک مکن کہ زانتکاریں مردم تقدیر ءِ راہ ءَ بدل کت کناں۔ بلے مئے زند انچو پہ بے مقصد گوزگا ایں ءُ ما ہر وڑیں کارے بکنیں بے سوب بیں۔ بچار انسان سوبمند ہما وہد ءَ بیت کہ آئی وتی جند ءِ سرا سرجمی ءَ بیسہ بہ بیت۔ وتی اراداں شری ءِ سرا بہ پہمیت ءُ دلجمی ءَ آئی سرا بوشتیت۔ نوں ایشی ءِ واسطہ یک مرکز ءُ مقصدے بوگ المی۔ چوناہا مارا بازیں انچیں کارے پہ دیم ہم کنگ کپیت۔ بلے اے نوں مئے مرضی کہ ما انچو دستاں کٹا کنیں بنندیں یا مشکل مصیبتانی دیما بجکیں، بلے ہرچ راہے کہ ما گریں، آئی ءِ ذمہ دار ہم ما وتیں۔ چونیا درستاں چہ شرتر انسان وت زانت کہ آئی ءِ وشی کجام چیز ءِ توکا انت۔ مئے چاگرد انچیں چاگردے، ادا ما ہر کارے بکنیں، مارا کلاگ زوراں ءُ میاری کناں۔ یک رندے من لچکاری ءَ شتاں گوں، مردماں منا کلاگ زرت کہ وانندہیں مردمے لچکاری کنت۔ ہر ہما مردم کہ نوکتریں راہے بگیپت ءُ نوکتریں دنیاے جوڑ کنگ بلوٹیت، آئی ءَ ہر وڑیں مشکل ءُ مصیبتانی واسطہ تیار بوگی۔ گوشگ وَ سکیں آسانیں گپے۔ اگاں ہورت بچارے، ارواہ ءِ نجات ذہنی جبر چہ آئی ءِ اثراں چہ آزات بوگ ءِ نام انت۔ ما تئی کرا اتکگیں کہ تو مارا شریں سوجے بدیئے۔ ہشکیں نندگ ءُ بیکاری ءَ نوں ما دم برتہ، شر یا خراب، نوں ما ہشکا نہ نندیں۔ اڑے زانتکاریں مردم ہر کارا چو پیپسی ءِ جوش ءِ وڑا چست نہ بنت۔ درستیں پہناتاں چارنت ءُ گاماں چست کننت۔ بلے وہدے کہ راہ گپتاں گڑا نہ اوشتاں۔ مارا زمینی چنڈے است، کماش ءَ کشت ءُ کشاری کت، مارا لاپ دات۔ کنانی وا آپ پٹتاں۔ ملک ءَ وا نوں پلک پاد کئے۔ ما ہشکا نشتگیں۔ اڑے زمین زندگیں مردمانی واسطہ انت۔ مردگاں کس دائما زمین ءِ سرا نیلی۔ ما لوٹیں کہ ما انچیں کارے بکنیں کہ کس مارا میاریگ مکن ءُ دو وھد ءِ نان پہ آسانی برسی ءُ زند پہ ایمنی بگوزی۔ اڑے دو وھد ءِ نان کچکا ہوں رسی۔ اگاں ہر ہما چیزا تو لوٹے کہ تئی گورا نیستیں، گڑا ترا ہر ہما کار کنگ لوٹی کہ چد ءُ پیسر تو نہ کتا۔ زند ءِ ٹیلینگ ءِ واسطہ ما بازیں تچ ءُ تاکے کت، بلے بے سوب۔ انچوش گمان بیت کہ ما یک گرے ءَ گٹ ایں ءُ ہچ وڑیں راہ ءُ در نی۔ راست گوشے تو، ما گرے ءَ گٹ ایں۔ چاریں نیمگا دنز ءُ بوجیں، چم پہ چم ءَ میم نیت۔ بلے اچانک برے برے گوشے تنا کشکے ءِ گمان بیت۔ اگاں ما ہمدا بوشتیں، داں چنت سالا زندگ مانیں؟ اگاں ما ردیں راہے بگریں، ما ژومبا کپیں۔ مارا سرجمی ءَ ہما سدک ہم نہ انت کہ دیما راہے ہست ہم یا نہ۔ مارا چی کنگی؟ نوں مارا گوں ہمت ءُ حوصلہ ءِ سرا کار کنگی، دیما کنزگی۔ ہر وڑیں نتیجے کہ در کیت، ہمارا قبول کنگی۔ اگاں مرگ اے درستیں کسہاں آسر کنت، گڑا چد ءُ شرتریں مرگ چی بہ بیت؟ شما مرچی بروئے، دیمے ہفتگ ءَ بیائے۔ شمئے واسطہ من شریں راہ ءُ درے پٹی کہ شمارا چی کنگ لوٹی۔ ٹھیک ہے؟ شمارا اجازت، بروئے شما۔ میرا نوڑا۔ ہاں بھائی، شما چو گنوکے وڑا تچانا روگا ہیرے؟ اودا لاشے کپتا، ما روگا لاش چارگا۔ لاشے؟ چونے لاشے یار؟ ہمے ایرونی گدو نہیں، شیشہ ہی نا، سک با شیشہ کشتا دوشی زانا، ہمیشہ کپتا مرتا مودہ ما روگا چنگے۔ ہاں، شما کائے گوں؟ استاد رویں گوں۔ اڑے اودا بٹ گوشت وارے تو روے گوں یار۔ رویں گوں۔ تو درست تباہ یار۔ اے کسانیں کسانیں بچکاں درو نشہ کنگا مرگا۔ ما سوچ کنگا کہ ما وتی سجیں کاراں یلہ بدی، مارا کمو نشہ سرا کار کنگی، کمو کہ وتی آرا یل دیگی۔ استاد، نشہ سرا کار بوتا، ڈاکٹر درو نشہ علاج کنگا آیا۔ اڑے نشہ سر چی کار بوتا یار؟ یک مردمے تپیگی تو پیناڈول دیئے علاج، 2 گھنٹہ رند پیناڈول اثر ختم، پدا تپگی۔ اڑے مارا انچی دوائی بنائینگی کہ آ دوا یک بری ورگا رند نا زندگی آ مردمے دل کسی ملوٹی نشہ۔ استاد، گڑا چو بی، اے وڑی دوا بنی؟ چو نہ بی یار، دنیا توکا چی ناممکن ایں؟ منی استاد اشی نا، دنیا توکا ہچی ناممکن نہیں، بس کمو ہمت لوٹی۔ استاد، گڑا ایشی ہمتا کئے کئیں دوا بنائینی کے؟ اڑے دوا ما بنائینی نا، دگہ کئے بنائینی؟ ادا دگہ چی مردم است؟ او، من تو بنائینی۔ من تو کلائی مخلوقانی آواز ریکارڈ کو۔ من تو بازار لینوں دا بجلی جوڑ کو۔ نوں می یکی بچتا می دوا ایشی عمر زانی تو بنائینے۔ ارے تو سکی بیکاری مردمے یار۔ تو مدام نیگیٹو سوچے۔ ہر ٹیم وتی شومی کنے انچو۔ ہرچ کاری بھی نا، تئی وجہ چہ کار تو بگڑا۔ آ، ای ہوں ٹرائی ہے بکا بلے مشکل منی حالا نبی۔ ہت تئی لٹے۔ دوا کسی تیاری کٹو۔ دوا بنتا بیا ٹیسٹ کن چار دے بارے چونے۔ استاد تیار بو، کامیاب بوتے۔ اڑے کامیاب تے بڑی وڑا زارک بھی نا۔ بیا دوبارے۔ بنے باری، بنے باری۔ سناوی۔ چھوڑے تئی۔ سک زاری۔ اڑے زار، زاری بوری نا۔ نشہ زار نہیں۔ تاکہ زار میں بھی اڑے چطور نشہ یا سر با۔ اڑے یکی تنگے کن۔ استاد۔ ارے چی بوئے ترا یار؟ جہل کسک تے گئے۔ تو سیدھا پھرے نا، ہچ نہ بی۔ سر سیدھے۔ سر جہل سک کسک تے گئے۔ ارے تو بنے یار۔ استاد، استاد۔ اصلا واری بکن ما مرتاں۔ ارے چی گوشو؟ سر، ما ہلاس آں۔ واری بکن۔ ارے من چی کت کن؟ دوائی اثر ختم بی کہ چک ور رو نا۔ ارے تو پادا انگو کا یار، چون انسان ہے تو؟ ارے سوٹنگ کی تو چپتا۔ استاد شاں۔ ارے یہ بکری دار ہے یار، ناسرپد۔ تو گڑا ہاں۔ گڑا ہنچو بگو یار۔ ارے بکری دار بس ہیں یار۔ اچھا چوپا۔ سوفی یکیں چیزے در ٹک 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 ٹک۔ دگہ چی معنی کہ گڑا؟ ارے نری الگ دار چوپ نا۔ نری الگ دار چوپ۔ ترا ہر چیز سوج بدے، ہر چیز ترا سوج بدے۔ تو کدی شر بے؟ ارے تو چوپ کو چوپ یار، دان چوپا گھر کرے کھلے۔ تو مردم وڑا چوپ نا۔ تو چی ہے؟ کدی شر بے تو؟ اڑے شمزو، اڑے کنگو۔ اکرا ایر کن۔ اڑے چی کنگے یار تو؟ اے دوا تو مکس کتا؟ تو چیز نے کجا میں چنچو ماشا مان کنگ بی؟ پیسر مکس کتا تو ورک کتا یار۔ اڑے بلے ٹر تو گریوا ہے۔ ما گریوگا؟ ارے شاگرد چون ہے استاد یار؟ استاد شاگرد، استاد چون شاگرد سکھی؟ مکس کتا، تو خراب کتا نا۔ انو من ترا مجھے باندا تو دگہ غلطی کنے، پوشی دگہ کنے یار۔ مگری بس، بس۔ شی دوا تیاریں کٹو۔ بیا باریں کمو بور۔ تو من نہ ورنی۔ ہرچی بنانے من سر ٹیسٹ کنے۔ ہما من جان لپڑی من کچگا خوش۔ اڑے ایشی توکا کچگ ہچ وڑیں چیز مان نہیں۔ اے جڑی بوٹیاں۔ اے کچک والا نہ دوا۔ انہاں گڑا تو وتی چے نہ ورے؟ اڑے تو سکیں کسے ترسوکی ہے۔ اے آپا منا دے وتی وری۔ خوش وتارا۔ شی کھانے دوائی کسے جڑی بوٹیاں۔ ہاں؟ چی بو گئے ترا استاد؟ ہچ نہ کٹو، کمکے بے تامولاں۔ کٹو۔ استاد۔ کٹو من کمکے دیوالا تکا دے۔ استاد بیا۔ استاد۔ استاد چون ترا؟ کٹو آپ بیار گو۔ استاد۔ انگی استاد وا۔ استاد۔ بلی۔ وا شر بی، انچو کہ ما شر بوتاں، یو شر بی۔ اچھا، تئی استاد ہمدیں؟ استاد ہمدیں، بلے آ مرچی شمئیگی نہ ایں۔ چتو ہمئیگی نہ ایں؟ مارا وا گوشتگی مرچی بیائے۔ شمارا گوشتگی مرچی بیا، بلے مرچی آ شمئیگی نہ ایں، شما چوکن مرچی برو دگہ روچی بیائے۔ ما ہر روچ شتو اتکو نہ کنے تو گوں تواری کن۔ شمارا در منی گپانی سرا باور نہ کن۔ اگر شما اے وڑیں مردم ہے نا، بے باور ہے نا، گڑا بیائے بچارتی آئیں، بیائے۔ یا، اے وہ چوشیں؟ استاد نوکی دوائے تجربہ کنگا ایں۔ اے چونیں دوائے تجربہ کنگا ایں کہ کرزا کرزیں ہچ نسوری؟ گڑا اے کدی شر بیت؟ اے گپ زانگ نبی، بلکہ گھنٹہ رند شر بو، بلکہ پوریں روچاں چوشیں، بلے مرچی مشکلیں شر بہ بی۔ مرچی گڑا مئے شمئے مپتی نی، بریں دگہ روچے کائنے۔ انا ما شمارا نگو مرچی شمئیگی نئیں، ما لازم چارنے، ما لازم چارنے۔ ایشی بچاری نا۔ برنے گڑا، کاؤنے۔ اے داس ما ایکو، ما نزانی بھئی داس کجا ایکو۔ آ وڑے پیری، پیری ءَ مردم درائیں چیز یلہ دیاں، ہوشوں یلہ داں و پادوں یلہ دیاں۔ بچا بامبول۔ ہاں۔ تو منی داس کئیتا من چو؟ اناں من نئیتا۔ یا اے کجا خدا برتو نہ سکا بو۔ من چو ترا یا پاتی نہ بسیں گڑا؟ ابا ما زاناں اودا نہ ہے باہر ہوں، اگہ وانگا رویں۔ من چو زاناں شما اودا نہ نہ ورے؟ نہ ابا وریں بلے نہ کنگا پاتی نہ۔ ہمیشی شما و چائی چکے۔ چاہن من چو طاقتی ما۔ شری تئی ہمراہ کجا؟ ہمراہ ابا گاڑیاں۔ ہاں۔ روڈ سرا کایاں۔ بلے۔ بچا من چو بمبول، منی گپا دلگوش کن۔ تو پہ وانگ واسطہ روگائے۔ بچا اے بچک و کچکانی بیکارینانی ہمراہ نہ بے کہ تئی ہاترا من وتی لک و بیرکیں گوک بہا کو۔ منا وش دل نہ بو، بلے من پہ تو مجبور تاں، من وتی دل سرا سنگی کو کہ تو روے وانے چار حرف زانے، چما چی بہتر بے ما چی زانے۔ چا مرا محمد چکیں۔ مرا محمد چہ منا چہ ترا چی دست سرا سیرتریں۔ مرا محمد چکاں چو بچکو بازارگی کت، مرچی آئیں لوگا کپتگ و شیشہ سرائیں۔ مارا بچا، ما نہ ونتہ، ما بغیر دکانی دگہ چی کت کنیں؟ انا ابا، تو ہچ پریشان مبو۔ ما ادا چہ وانگ ء واسطہ روگا آں، من لازم وانی۔ شر، من چو تو وتی گد موت چتگاں؟ او ابا۔ کجا ہاں؟ ادا لوگاں۔ بیار گڑا من چو گداں ترا دیں۔ روڈ ترا سر کئی۔ استاد، شما آرتا شیشہ والے؟ ہو۔ اڑے بچہ تو چی نشہ کرے تو؟ نا، اللہ شکریں، ہرچ وڑے نشہ برسی ما کشنی۔ او ہاں۔ اگاں وتی علاج بکنی گڑا تو چی گوشے؟ علاج و اللہ شکریں شریں۔ من سے رندا بلے علاج کتا۔ دل نہ ملینی گرکیں۔ آ تو سے رندا علاج کتا، آ علاج بے نہیں، آ دگہ علاجی بوتا۔ ما نوکیں دوا نو ایجاد کتا، نوکیں دوا بنائیتا نشہ واسطہ۔ یک بری تو برے نا، زندگی تی دل نہ لوٹی، ما ہمیں دوا سرا تی علاج کنیں۔ ہاں، و شریں۔ انو شما منا تشکے بداتیں کہ ما تی پلجی کشتگا سوبگین ما ہچ نہ کشتا۔ تو شر بئے، تی پلجی دور کئے، پریشان مبو۔ راست گوشی کٹو، ما تری دوا دئی نا، تو دوا بور، تی دل بالکل نہ لوٹی۔ دست بیار۔ ایشاں دفعہ چانڈاں، چنڈے بس بوری۔ وشتا نا؟ زہر نہ؟ تو ٹیبا بچار کو۔ ارے گھنٹے سر من حال دے بارے۔ شر استاد۔ شکریہ۔ 12 بجے استاد۔ ہاں، بشار۔ چونے؟ دست پا درد نہ کنا، دل دوا نہ لوٹی۔ ہتی لٹے، کٹو، دوا کامیاب ایں۔ ما کامیاب بوتی ہوں۔ تو کپی دانے، تو اٹی ورا بازار وتی سنگت دوستا حال بدے ہو، وہ نوکی علاجی درت کا، جڑی بوٹی علاجی ہو، بلی درو علاج کایو۔ بس برو نو۔ برو عیش کن، برو عیش کن۔ مبارک، مبارک۔ ترا کٹو مبارک با۔ مبارک۔ ترا مبارک با کٹو۔ آخر کار ما کامیاب بوتی نا۔ ہاں، استاد، استاد۔ ما ترا گوشی نا۔ ما ترا گوشی۔ کٹو عیش کن۔ استاد، من تو کامیاب بوتی دوا بنائیں۔ تجی بازار استاد منی تی نام ہے۔ نامی نا؟ ہاں، استاد، خیر، ای دوا من تو بنائیں۔ بلے اشکان اندگی نہیں استاد۔ پدا یک کاری کنگی من ترا۔ اڑے شریں کارے ما سوچتا نوں۔ اے کامیابی چہ رند نا۔ من شرتریں دگہ چیزے سوچتا۔ بلے تا مدام چو اشتاپ کنے، تو صبر بکن، بلے بچا ما چی کئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شر، شر، برندے، برندے، برندے۔ ما واجہ ہمشی اتکگیں۔ تو بارے مئے واسطہ چی فکر کتا؟ شمئے واسطہ ما شریں چیزے فکر کتا۔ کٹو، برو مئے ٹیبل سرا کاغدے ایریں بیارے۔ شمئے واسطہ کہ استی ما شریں چیزے فکر کتا۔ اگر شما منی ہمے گپانی سرا عمل بکنے نا، شمئے زند زوال نبی، شما کامیابی انسان جوڑ بے۔ ما یک روچے پیسرا چونے اتکیں، بلے تو چو کم شر شر نہ اتے، ما چارے تو میگی نئے۔ ما گڑا شتیں۔ بزور اے کاغدا، ہرچی کہ ایشی توکا من لکھتا، ایشی سرا عمل بکنے۔ ہر کار واسطہ کسے عمل المی ایں۔ شمے واسطہ شرتریں راہ ہمیش ایں۔ پشتا چک مجنے، بس عمل بکنے۔ برو۔ بیا کٹو۔ بیا بارے ایشی چاریں، ایشی چی لکھتا گنوکا؟ بیل اشتاپے انہیں گڑا ہما وقت چی بیچارنے۔ اے شاگرد چے بلا اے بد نیت۔ چے چم سورا منا کشتا ادا۔ مارا اجازت ہوں نہ کو۔ پاد سری گداں گوں ہوتی۔ کٹو۔ ہاں استاد۔ گپے زانے؟ ہاں۔ اے درچک تو مرتگاں کستیں۔ اے تو آپ نہ داتگاں۔ ست درچک بی تو موسم وش بی نا۔ ہر جگہ سبزی بی تو موسم وش بی۔ نہ اشکتا اے گپ؟ اے درچکاں آپ بدے نا۔ استاد، ما یک مردمے آں۔ من نزانی ما کنڈی ء سرا بکیں، اے دیم آ دیم ء بترینی۔ ما سیکل بترینی۔ ما دانچوپ گونی، دانچوپ ء چوپیں۔ ما چی بکیں استاد، یک مردمے آں۔ تو پکی ناسرپدے۔ آ و دگہ کاراں نا۔ ایشاں بیگاہ ٹیم ء مغرب ٹیم ء آپ دے۔ مغرب ء میں جنداں۔ تو جندے۔ ترا چی بوجے سرا ایں؟ بیا گوں بو۔ آپی واری کٹو۔ کٹو، اے مردم شمارا لوٹاں۔ دلمرد، من ترا مرچی نگو، من لوگ مردم میار، تو پدا لتے مردم رفتات کہ؟ کٹو، مردم تئی لوگ جست کنے، تئی لوگ کاری، مو وتی لوگ نہ بری۔ شر نہ لوٹی من جے، برو، برو۔ سر تو وشے، طبیعت وشے؟ شکر۔ ایشو جوڑے۔ جوڑے وشے۔ ڈٹ وشے برابر ہے۔ واجہ، ما چہ روچ میڈیسن کمپنی نیمگا چہ پیداکیں۔ ما اشکتا شما انچیں دوائے بنائینتا کہ آ نشہ مکمل علاج ایں۔ چہ آئی ورگا چہ ہر وڑیں نشہ یلہ کنگ بیت۔ اناں واجہ، شما غلط اشکتا۔ اے دروگے۔ ادا ہچی وڑیں دوا موا نی۔ نہ، شما راست اشکتا۔ اے گپ راستے۔ واجہ، ما شمئے ہمے فارمولہ ءِ زورگا اتکگیں۔ ما لوٹیں کہ شمئے ہمے فارمولہ ءَ ما بہا بزوریں۔ ما بہا نہ کنیں۔ استاد، مدئے۔ بچار، اے سکیں بلاہیں کارے شما کتا۔ اے بایدیں ہر علاقہ و ہر کنڈ و دمگا سر کنگ بہ بیت، تاکہ ہر علاقہ ءِ مردم چرشیا پائدہ چست کت بکناں و شمئے اے محنت بے پائدہ مہ بی۔ شما اشیا ہر جاگہ سر کت نہ کنے و ما پدا شمارا اشیا شریں قیمتے دئیں۔ شمارا معلوم نہیں، اے دوا ءِ بنائینگا ما چچو ذلیل بوتگیں۔ سئے روچ منی بڈا کچک داتا، من لیڑ بوتگاں۔ استاد ءِ جستا مکن، انگ بوتگ، یہ موبائل بی سجی بٹنی کار مکناں، انچو بوتا۔ ما سک ذلیل بوتگیں، چہ پہ آسانی ءَ ما ندییں۔ شر، شما چچو زر دئے؟ بچا، ما شمارا ایشی زراں دو قسط ءَ دئیں۔ اولی قسط ءَ 50 لاکھ۔ پو! چچو؟ 50 لاکھ۔ 50 لاکھ ہنو، 50 لاکھ 6 ماہ بعد۔ پکا شما مارا ہچو زر دئے؟ بچار اندا ٹگی ٹوری نہ کنے، ہاں؟ نا واجہ، ایشی باقاعدہ ایگریمنٹے بیت۔ واجہ، ایشی باقاعدہ لکھاں پڑی بیت، ما شمارا ایشی سین کنیں دیں۔ چو شریں گڑا۔ بلے مارا یک شرطے ہستیں۔ جی بگوش واجہ۔ شما کہ وہدے ایشی میڈیسن شکل بنائینے نا، ایشی قیمت انچیں مناسبیں قیمتے ایر بکنے کہ ہر کسی زرت بکن۔ پرچہ ما نہ لوٹیں کہ انچو سک باز گران بہ بی، مردمانی پج ءَ چہ ڈن بہ بی، گڑا پدا مئے محنت بے فائدہ بی نا۔ نا واجہ، ما اشی قیمت ءَ انچو برز نہ کنیں کہ عام مردمے زرت مکن۔ ایگریمنٹ ءِ کاگد ءَ دے۔ تو برو بچا، فارمولے کاگدا بیار توکا ایریں۔ برو بیاری۔ استاد۔ اے بی شمئے فارمولہ۔ ایشی توکا دوا بنانے کا پورے پورے فارمولہ موجود ہے۔ بیا۔ یہ والی چیک کے۔ برابر ہے۔ شریں واجہ، گڑا ما شمارا اجازت کنیں۔ بدارے نا۔ نہ واجہ۔ گڑا گرما بدار میں گڑا۔ کپ تئی لٹے کٹو۔ ایشی ءَ کامیابی۔